وننزل من القرآن ما هو شفاء ورحمة أعوذ بالله من الشيطان للمؤمنين. الرجيم. بسم الله الرحمن الرحيم. خطبة نمبر سمچو نهج البلاغي كسل مولد بحث پو راجع با عثماني قاتل موضوعي کا حضرات فیق پوز کسل مولد که حضرت دی عثمان قاتل یان دخالت مید پی معاویز تهمت تانس دیو بیان بید کسل مولد لو امرت بهی لکنت قاتلا kintes chon langi kas nyat chietanget agar ngas Osman so zerezes binda katonga qatil in zere kintezun mangencin mana nga duzes pamet au nahaitu anhu lakuntu nasira yani agar ngas yani kui zgui ka strung maduk ses gaks binda kato a yes kwa roz baz zerezersin ma yani nga be taraf دوس yani انا attendu şutça bazde çünkü de sana kulle muslimin la taifak nisun kaçiz mana vacib şeşa katil kaçi mades badukça düz o şana di jaw piano hessa malens çe talifasi dirgebne kanidi balwa pe ka hazrat al ilm yutpa غير أن من نصره حضرت کسان مورد إلا غير بمعنى إلا إلا إنكي من نصره غا سوچگیز عثمان لروغز باسه سترون سه مشورة تنين ان يو تن مثل مروان بدون سوسن مثلا لا يستطيع قاد يزير بحق مد يزير بنين چمين أن يقول كزير با خذله من أنا خير منه عثمان مخزول بس رن مرسسویتی که فرانس دمیونیز نکو بازی تک تک این زربگین چمین چیا عثمان زلتی که تن کند بو بازی نصرت بکند بو تک تک من دی دعوا بو بگین چمین و من خزله لا يستطيع عثمان رن مرسسمت چچو کنی میونیز دو زربگین چمین لا يستطيع خوا زربگین چمین ان یقول نصره من هو خير مني خادي زربنگن چمن نصره عثمان لنصرت باز نمیونیز او ده نصرت بکنون نچنگ بازی تک تک این مین زربنگن چمن چانا دیون دی طائفه نیسکی طرفنا حضرت بیدخل سوسلا کسلموس و انا جامع لكم امره نس کنتا کوی یعنی امر پو یعنی کوچی دی شی سات بی مسلمین هجوم تعمیدی که لبزر بیدی جامع سپرو کلمه بونگاز اشاره به دوچین استأثر فاسا الاثر کوز کورز کوری یا لدت پین چود کند بو باز دی خلافت نظام پین کواسترول بمانگن و اسا اثر کوز ده استبداد رنگ شخصی که کنونزا چود کند بو بس کنی دی لس بو بس کوی که دی بالا بو باب سے این دی طرف لا شقشقیان وگن حضرت اشاره بس بنده کی سالس القوم بو دیوت بیت المال لیلام بس زوز نافجن حفظنه هی کوی تویل جون یسکس کرانز ده حساب زوز دی کنایه این بین نثیله و معتلفی نثیل یعنی تا اینکه ده حیوانی de matfo bin mi jagana tuti de smorsi smit pi jagao jam che sal taping se tsel chameta du tukhshik base wa qama ma'ahu banu abihi konin borozla kunti nyendong pun gama kos kriks kos musulman gami ka zulm da tashaddud bas du musulman kadi hisar bu yons na lute bas billah shikin lihaza hazrat khud be shaqiyanu kasal molde yakhdimuna ma Allah khidmatan خدمة الإبل نبتة الربيع يعني مثل إنك مال إلهي كن خدای دی مؤمنین درمیان یانو بیت المال یاد بینن مال الله ایناندون گام کس گویا استوس کنش گابون از بیاری ده حاله هولس مرسیوس میت باتوس بس إلى أن
این انتکث علیه فضله تاکو خورس بسکانی کوریده نظر پنا کوریده مروان و غیره پستانس پی فکر پی کچاس پی ده نظام پشلاس شنته بس دو شر رول چربت شاتسون و اجهز علیه عمله خورس بس بلس بوز کوری که حمله پخچو زردی مسپیانوک ده چانه دیانوک حضرت است دیتو کسل مولد کی کوز استأثر فأساء کسل مولد استأثر یعنی کوز کوری دت پن شد کن بود یو من چی شد بس بسه قرآن شد کن بود جامعه انوشتوز قرآن شد کن بود بس عدالت رعایت ما بس قرآن مظلوم کنون زندان لطن ظلم بس فأساء کوز دی بچو اسمت بس ما ندی وصون فأساء الأثر وجزعتم فأسأتم الجزع و کنته سن کرپر بس به صبر بس حمله تن خانون لا اشاره کنتی ده جزع پون اسمل لسون چیه کنته زریق دم سن کو عزل بس قوره پنجین مده جگه که ان سون سه ساعت تن مرگا نه پیدنا سون ده دیت فساد سون بلکه کو دو ساعت کو بعضی کو عزل بس ار تن جن ده بدل ان سون چانا کو دی تاریخ بو مفصل یاد قرآن یعنی حتی خودی مشورانی که مسلمین لکره وعده تان سنان مدول حتی میسیریان نیاز کانون لکوزس ناس اصلاح بد ناز والی سق ازل بد او بد دو بزر وعده تان سرگم نفکوس شخشق کاز لما این لطون دیانوک زریوتسوک میسری والی پلدیون لبچی کامون نلقمون کرفتوب زریا یعنی این لغزون سنان هنگامه سون کننده چانا حالا دو کنان تاریخی بحثون حالا خطبه معنا پو وجازعتم کنتسن کرپرزودمت باز فأسأتم الجزع کنتی کرپرزودمت بون اسمل لپوچیا کنتس صد مسد بس کار پنچین مین یعنی بدل چی کنچین مین ولله حکم واقع فی المستأثر والجازع خدا زره ده کنتی دی قضیه پو خود خداوند متعالی فیق قیاما لبچ از این که حکم واقعی حق پو کنتا ظاهر چه از این مستأثر بود سامزی بس نخوان تبچین والجازع نیچی بس اینان دو تبچین یعنی حضرتیز دی قضیهانو کلن به طرفانه ابهام شکل کجاست تا اینکه طرف چیک بنگیم بو اگر حضرت کا توشانه فتنه فساد یعنی لیان نمامو مثلا گانچین ما و حال اینکه به طرف دوکسین سامزی معاویه عثمانی شق علی کنه لنچین انتقام زیر سامزی دیانو جنگ جمال اون ادسوفین اون گامیان دی مشکلاتون ایجاد بس حالا دیکا چمس مرحوم رضی پیقپوس خودبون تکا تکا چوغا کنس این یعنی اصلی تام پو مکم جملان اوندون شغبو وسیع چه زره دان تام خطبه ریمو چین لہذا 31 نمبر پو جنگ جمال یعنی وقتی کی امیر المؤمنین پیقپوس جنگ چھو پسنان لا ابن عباس تانس تا اینکه زبیر پادیون لا چیزر کینتز و داران کینتان دی فیدنگ مدرس کنار لسون کینتز بیعت چخص بندی بیعت پیان لغس یون زره لہذا ابن عباس دی دعوت بلکال تان زنا حضرت از دی نکتا پو توصیه بس ابن عباس لا کسال موس 31 نمبر بیانده لا تلقین طلحته ابن عباس کران اصلا متوک طلحه متوک چیه؟ طلحه خصوصیت اسمت یاد بینسوک کوی خصوصیت به حضرت از کسال مولد طلحه چی یاد بینسوک فإنک ان تلقه اگر کنسون کنه کتو توگنه تجده کثور کو مثل عده کرزی طغیان سون بیلنگ چک چک نکنه تونچین اتوک ده کرزی طغیان یاد بیلنگ پو بد خلق تونچین دکو کوستا ورچک نچک شیونچین دوان آقسن قرنه آقسم قرنه زر این ده ثور بودو کچی حیوان کچی روچون زوگل جود لسون سشناله شناسکور لسون سیون چینده پلاس کچی اومد سو بالان کچی چو قسمی تالان قسم کچی دو چون چین ادون مانه لیگن بدخلق سوق توقیان اون چین ادو چوغا کو ادل لنگ به روچو چوغا دو کیله یود زرمدیو کنایه این یعنی طلحه غرور نه تکبر انگان سیوت کوی اصلاح طرف لمو جمین يركب الصعبة ده ليجنم مشكل
این ما یاد بیده لسونیم خو چچین در درخسمو این حیوانونی که خو جانچین دیو کنایه این کوز پیدنا یاد بیلاشن خو وارد چچین و یقول هو زلول دارن زرچین دیو بولما دوگ جنبا دوگ زرچین یعنی حقایق انکار بچین پس کورز دوست مشکل لاشن لحظه نه دارن دیو آسان دوگ زلول دوگ زرچین کوی خلقیات بو کوی تکبر بو غرور بو گاما دین حضرت ظاهر و سیزس کسالموز ابن عباس لتوسيا بس ولكن ألقى الزبير ولكن كان صون زبير نتيجته زبير لا حجات تمام بس خواجين وجهك توشيا كتو الحنا نسبة للنارم لجود بينسوك فإنه دي زبير أليان عريكة عريكة يعني كوي تبع بو طبيعت بو عريكة بو أليان يعني لين جنبو رجود يباسك شانا كوس بران ينين صون كان دولا جكتوس فقل له ني طرفنا خواز زبير له يقول لك ابن خالك وزبير كان سنتان ست كري أجاني بسوس چونكي صفية بنت عبد المطلب أبو طالب استغمو چانا علي بن أبي طالب چانا أبو طالب أجان سونده صفية بسايند زبير چانا ابن خالك أجاني بسوس كان زر سديان اشتغن لنپي حسابي کا كلا خوا دي حق واصل چچ بي حضرت کوشش بس هدايت کا شوني عرفتني كسال مولنو و كري اجاني بوتوس ابن خالد جو زرندو كرا كان شيز لوكو كوي معرفات سونكو امام شيز كوا بعد بس بالحجاز حجاز حجاز يعني مدينة جون حجاز انده ديانو كان شيز كو مستحق شيز كو امام عادل شيز كوا بعد بس اختياري كبس بعد عن سربنگيز بس وانكرتني درجة چوق نكرا يعني كو ميشر زون بيت يعني كو ميشز كان بيت بالعراق ده عراق بسارين اهل بنا دو چي سون دي سؤال بوس فما عدا مما بدا فما عدا يعني استفهام ہے عدا مادة عدو يعني عدو يعني بمعنى يعني حق يعني كيوري چكن یا قال لم جن تيرا چكن ينتا دول خان حضرت خوا سؤال بس ابن عباس داری که ابن عباس کزر فما عدا گاچی چیز کان کورچوس مما بداس نن لکن ظاهر سون کان توی کنه یان زوگا چیز لزوسه کز مما بدا یعنی مما بدا لکه فما عدا کا مفعول بودن حذف بودن قرینی کده عدا یعنی کدی فاعل بود ما بیکل زوسو ما اسم استفهام منه ایوش یعنی گاشه چیز کان سکوز زوگا زگورس يونتا تانز ظالم عدو چیز این کو حق کنه يونتا چند زرینده مما بعد ده چیز بشینه کی دو کان ظاهر و روشن یاد بین چی ظاهر یاد بین مکی کا یعنی حجاز یعنی علی حق علی مستحق علی اولا و علی بیعت بس بین ده کنه چوق زو گوره چی اسون دو کرز کوازر حالا دیو یک جمله حضرت خطبه و چونکی خود زبیر آخری کا معرکه نبین سے شور سون سے ابن جربوس سازده کودرن شور سون مدوپا دی جریان پکوران دجا غت ذکر بس و صلی الله علی محمد و آل محمد جلسه بعدی پدوگیا خطبه 32 کا